اے میݙا پتر ہے تھیلیسیمیا دا مریض۔ تھیلیسیمیا ہک موذی مرض ہے، ڄاݨدے ہوسو، جیڑھا ہر مہینے بعد بلڈ لڳدے، خون لڳدے، خون دے بعد جیویں کہیں گݙی دے وچ یا موٹر سائیکل، بائیک دے وچ پٹرول پودے یا ڈیزل پودے تاں چلدے، جیلے ایندے خون لڳ ویندے پچھے چلدے، مطلب کہ ٻئے دے خون دے اتے چلݨا ہوندے۔ تلی ہوندی ہے جیڑھی، مطلب کہ نہ جگر خون بݨیندے تے نہ ایہو کریندی ہے۔ او تلی جیڑھی، جیڑھا خون اساں لوا آنے ہیں، او وی پی ویندی ہے۔ تے ساݙے کول رسم و رواج اے ہے، دروہی منائے، خاص کر میں رشتہ داروں کوں اپیل کریندا پیاں کہ ساݙے کول رسم و رواج اے ہے بھئی تو ایہو کرینے ہیں، جیرلے پہلے مرݨ پچھے جیوݨ، پہلے مرݨ پچھے جیوݨ، جیرلے اللہ امان ݙے ایہو گھاٹا وادھا تھیسی، پچھے یار ساکوں ݙسیا، ساݙی فلاݨے نال بݨدی ہے، ساݙے کالجاں نال بݨدی ہے، ساکوں کوئی ایہو جیہاں رشتہ دار کوئی نی جیڑھا میں جیکوں نہ آکھا ہووے تے جیں نہ نہ کیتی ہووے۔ نہ نہ، بلڈ آلی ڳالھ نہ، ٻئی جیڑھی دل آکھے۔ جیلے خدا نہ خواستہ اساں وی ساݙے واسطے ݙکھالا ہے۔ 10 سال یا 8 سال چھوٹے ٻچے دی تھیلیسیمیا آلی زندگی ہوندی ہے۔ تے مر ونڄݨا، کل نفس ذائقۃ الموت، ہر جان موت دا ذائقہ چکھسی۔ جیلے خدا نہ خواستہ وادھا گھاٹا تھیوے، اے ڳالھ نہ آکھے کݙہیں وی ہرگز وی۔ بھئی یار تساں میکوں ݙسیندے میں بلڈ ڳول ݙیواں ہا یا کہیں شے دی ضرورت ہووے تے اساں حاضر ہیں۔ اوں ویلے نقارہ کم ہے۔ جیویں کہ پولیس دے ہتھیں آ ونڄو نا، پولیس جیلے چور نپ گھندی ہے، پچھے آہدی ہے، اساں انہاں دا ݙاڈھے ہیں۔ اے ڳالھ بالکل میکوں بالکل پسند کونی۔ ہݨ تہاکوں میں ترلے کرنا، ٻہوں اوکھا کم۔ کہیں کوں بندہ 1000، 500 تے لا آندے بھئی یار تیکوں ٻئی ݙینہوار کوئی ݙینہاں بعد ولا ݙیساں، ولا بعد ہی ونڄ کے انہاں کوں مکر ویندے یا اوکوں تاریخاں تاریخاں ݙیندے، آخر پرلا ہس کے ولا منگدے ہی نی۔ تے بلڈ نال دعویٰ لاوݨا، مطلب کہ یار ہݨ ݙے چا تیکوں ولا ݙیساں چا، اے ڳالھ تاں ہے کوئی نہ ایندی۔ لہذا مہربانی کیتی کرو، جیلے بندہ مصیبت چ ہووے، اوں ویلے کم آیا کرو۔ بعد وچ قل خوانیاں تے ٹھوک ٹھوک کے سامان کھواوݨ کن اوہو چنڳا جو اوں مریض کوں کھواؤ جو کئی ݙیہاڑے مزید او تگ ونڄے۔ تاں میں ساریاں تجربہ کیتے، ساریاں کوں آکھیے میں بھئی میرے رشتہ دار جتنے وی ہن، کجھ ہن سارے ہکو جیہے نی، تاں اساں مل تے گھن کے ݙے سڳدے ہیں، میاں بلڈ مل آلا میں وی گھن سڳداں۔ اللہ انہاں دا بھلا کرے۔ رشتہ داراں توں علاوہ جیڑھے میرے دوست ہن، اے ہݨ 5 سالاں تھیا، انہیں 5 سالاں دے وچ میں ہک ݙینہواری بلڈ مل نی گھدا۔ جیڑھا مل بلڈ گھنو نا، او تقریباً ہفتہ، مہینہ، ݙو دا پیا ہوندا ہے، او کہیں کھاتے نی ہوندا۔ مطلب لواؤ یا نہ لواؤ، ڈاکٹر آہدن اوندا کوئی فائدہ کونی۔ تاں مل گھن کے ݙے سڳدے، مل گھنݨ دی میرے اچ استطاعت ہے، اللہ دا شکر ہے۔ جیلے اللہ سوہݨا وسائل ݙیندا ہے تاں اوں ویلے اللہ رزق ہی ݙیندے بھئی تیکوں۔ جیلے ایہ بندہ کلھا ہوندے، اوں ویلے رزق کجھ ہوندے، جیلے اللہ اولاد ݙیندے، اوں ویلے رزق ودھ ویندے۔ اے قدرتی ہے۔ اللہ سوہݨے آکھیا، جیکوں میں پیدا کیتے تے اوکوں رزق دے ضامن میں آپ ہاں۔ تے لہذا بعد وچ آکھݨ کن جیلے ویلے ٹائم گزر ویندے جی، میکوں آہدے تے میں فلان کر ݙے تے میری فلان نی بݨدی، ہݨ تہاݙی کہیں نال نی بݨدی۔ اتلے لیپݨ تے ایویں پوزنگ ݙیوݨ واسطے بندے دے سامݨے بھئی آیا کہ میں چنڳا ہاں، میکوں ݙسیندا۔ ساریاں دا میں تجربہ کیتی کھڑاں، ساریاں کوں آکھی کھڑاں، ہتھ کھڑے کر ویندے، توبہ توبہ توبہ، بلڈ آلی ڳالھ نہ، ٻئی جیڑھی ہووے، ساݙا ہاں لائے ویندے، اساں مر ویندے ہیں، فلان تھی ویندے ہیں۔ حالانکہ اللہ دا قدرتی نظام ہے، قدرت دے طرفوں ہر 3 مہینے بعد بلڈ جیڑھے نا ہر انسان دا او ضائع تھی ویندے، ٻیا نواں بݨدے۔ اوندے خلیے مطلب کہ آؤٹ تھی ویندن جان وچوں، ٻیا اللہ دا نظام ہے، ٻیا نواں بݨدے۔ ٹھیک ہے، سارے انسانی جسم وچ تقریباً 6.5 کلو یا 6.5 کلو خون دوڑدا پئے۔ اوندے وچوں ایکوں ادھا کلو لڳدا ہے، ادھے کلو کنے گھٹ لڳدے، 250۔ لیکن میں آہداں اللہ انہاں دا بھلا کرے، جیڑھے جیڑھے میکوں، میرے ٻچے واسطے میکوں بلڈ ݙیندے رہ ڳئے اور وانڈھے وانڈھے دور دور توں۔ ہک شودا رحیم یار خان ٹر ڄلے، اوکوں بڑے ترلے مارے، میں آکھیا یار اللہ تیݙا بھلا کرے، اے کرایہ گھن، اے کھاݨا کھاواں، کاکا میں اللہ دی رضا واسطے آیا، میں تیݙے تے نیک لاوݨ کونا آیا، تے نہ میں تیکوں ڄاݨدا تے نہ میکوں او ڄاݨدا ہے۔ جیلے ݙسیسی میکوں افسوس کیتے، میں یار اتنی منزل توں نہ آوݨا۔ اوں آکھیا بھائی میں اپݨی اللہ دی رضا واسطے آیا، میں ݙیوݨا ہے تیکوں بلڈ۔ تے اتھیں ڈی ایچ کیو لئی شودا ݙے ڳئے۔ اللہ اوکوں دیر گاہ رکھے۔ جنہاں جنہاں کوشش کیتی ہے، جنہاں جنہاں میرے ٻچے کوں بلڈ لوائے یا ݙتے، اللہ انہاں کوں دیر گاہ رکھے، اللہ انہاں کوں جزائے خیر عطا فرمائے۔ تے مقصد اے ہوندے کہ رشتہ دار بعد اچ جیڑھے جنازہ کیا قل خوانی، یا قل خوانی کیا جنازے آلی ݙیہاڑ ہی آہدن ساکوں، اساں بکھے ہیں، ساکوں کھاݨا ملا ونڄے۔ ٹھیک ہے، اوندے اچ انہاں کوں اتنا حیا شرم نہیں آندی کہ جیلے مصیبت اچ ہوندے بندہ اوں ویلے کم آوے کہیں دے۔ اوں ویلے سونہاں نہیں تھیوݨا، جیلے کوئی وادھا گھاٹا تھی ونڄے، اڄ یار ساکوں ݙسیں، اساں جو آسیں، ساکوں ݙسیں، تیکوں خاک ݙساں، تیکوں توں کیا مکالا ملے ہا؟ جیڑھا تیکوں منتاں کردا رہ ڳیاں، یار بلڈ کتنا، میں نہیں ݙیندا، میݙا ہاں ڈھہہ ویندے، فلاں تھی ویندے۔ تاں مقصد اے ہے، کہیں دے رشتہ دار کوئی ہووو، جیندے ہووو، مصیبت دی کم آسو، ہک کم، ٻئی ڳالھ ہے میݙی، جیڑھا کم دنیا دا کرو، بھاویں اپݨے مقصد واسطے کرو، سوچو اے کہ میں اللہ دی رضا واسطے کریندا پیاں۔ اللہ دی رضا واسطے میکوں نہیں، کہیں ٻئے کوں ݙتا کرو بلڈ۔ لیکن اے مصیبت ٻہوں اوکھی ہے، عقوبت ہے، جتھاں بھا ٻلدی ہے، جاہ اوہا جلدی ہے۔ تاں وسدے رہو، آباد رہو۔ اللہ بھلا کرے تہاݙا۔ اللہ حافظ۔